ولقد آتينا داود منا فضلا يا جبال أوبي معه والطير وألنا له الحديد۔ و بے شک ما دات داؤد ءَ چہ وتی نیمگ ءَ بلاہیں مزنی و بزرگی یے۔ او کوہاں، ہمئی ہمراہی ءَ تسبیح بوانت و بالی ئیں مرگ ہوں ہنچو بکننت و ما لہم کت آئی واسطہ آہن۔ چدا چہ مہربانی ءَ مراد حکومتی و قوت و ہمے پیما وش الحانی انت کہ اللہ ءَ داؤد علیہ السلام ءَ دات و بخشاتاں۔ ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ گوشیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوں من گوشت کہ بے شک ترا وش تواری وش الہانی دیگ بتگ چہ آل داؤد علیہ السلام وش تواری وش الہانی ءَ۔ صحیح البخاری، کتاب فضائل القرآن، باب حسن الصوت بالقراءة للقرآن۔ تفسیرانی تہا کیت کہ چہ داؤد علیہ السلام ءِ ڈولداریں و شیرکنیں توار ءِ اشکنگ ءَ کوہ و بالی مرگ ہوں آئی ءِ ہور ءَ تسبیح وانگ ءَ لگتنت۔ تفسیر ابن کثیر۔